اے پہلی بیماری ہے جیڑھی ساݙے اندر عام ہو چکی ہے۔ حق ٹھکرائی پئے، نمازاں چھوڑی پئے، نشے کیتی پئے، شراباں پیتی پئے، فحاشی عام ہے۔ اڄ کل میڈیا دی نظر تھئی پئی ہے فحاشی۔ میڈیا تے لوگ اپݨے ویو ودھاوݨ دی خاطر تے فار you تے پڄݨ دی خاطر سب توں زیادہ جیڑھی چیز کوں اپلوڈ کریندن، اوندا ناں فحاشی ہے۔ میں ہک دوست کوں آکھیا بھئی ایں نہ کیتا کر، تے کوئی تلاوت لائی کر، جیلے ٹک ٹاک بݨاویں، گانا دھری لاوݨے، کوئی ٻی بکواس۔ اللہ دی قسم ہے، مسجد ٻیٹھا ہوں، آکھے حضرت اگر میں تلاوت لاواں، نعت لاواں، ول کون لائک کریندے، ول میں کتھاں فیمس تھی سڳدا؟ میݙا مسئلہ فیمس تھیوݨ ہے۔ میݙا مسئلہ فیمس تھیوݨ ہے، بھاویں میں اپݨی گھر والی کوں ٹک ٹاک تے کیوں نہ گھن آواں، میݙا مسئلہ فیمس تھیوݨ ہے، میں بھاویں کوئی ننگی ویڈیو بݨا کے کیوں نہ اپلوڈ کراں۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ ساݙے اندر اے تکبر ہے، بے حیائی عام ہے۔ اے پہلی بیماری ہے جیندی وجہ توں جہنم وچ ویسی بندہ۔ کیویں اساں آپ کوں بچیسوں یا اہل و عیال کوں بچیسوں؟ کیویں بچیسوں؟